جنت اسن تمس جنت گارس نیم تم دا یہ مینس ناوس کریو اچھا لوک سید یا تھا بہت اس تائیں برابر چیل ویل اسن پکا وے تم سن سے ٹھنگنا لائکن پگا ہی اس ڈراما ای خدا یا یو گپا گپا چ کیا کر رہے ہو ہم کا کا چ کیا ہم نام کا کا یا گپا یا تے رات ہے لون میں دھائیں تو چھام چیل ہے سے دمو تے ہم کا کا یا رات ٹریک چین کر مینس ناوس چینس ناوس کرنا اد گیا مگر تم نے رپی 10 تے ہائی نہ گئے او کس رپی گئے اس لوکن تیا کو نہ ترش کا پسیا لا توڑ کنا کر نہ گڑ غلط کی نہ نہ توڑ کر نہ غلط نیر نیر تے گھر گن جے سودی ہاں او باگن سودی باگن پنی ہن اس کیا کسی کھون چھا اس کرو پنی بیر سود لم جن مرگا یوڑ دتک زمین اس پنس نظر خیر چھا او خیر ہا وقت پٹ یا مم کا کت ونے مگر پنی بیر کرا سزر تچھا اک کت ونے مگر یہ چھ چل اوس نا یوس ہتس می چھ من یاد چلو کیس چھن چھ چھ پنی بیر رٹا را بے پنی چھس رٹا اگر تھوڑا زلوس بون کن بون کن اس کن مسیاد اس کیا چون چھ نیون توڑ چھ سید نیون چون اے اوس جنت گار تسر پیسن تمس تم سن مان کی جنتین ہن کتھ آس کرا طریق سان مے چھ پتہ بڈ باب چھ چون مگر تم ترو مے گڈن مس تم دا تم سن کتھ چھ کرا میون چھ ناو کی بڈ باب تم کرن سوری چینس ناوس چکس لتا اگر یتا تری اش اسی لجمت پتہ پھٹ جے ڈاگرس مس نیر نیر ادا نیر ادا ماتو لے تفریق دیو کم پنی کرنے مے یہ چڑ جے پانچ سے کون نترو زنی مے تم اچ کی ہاں مے چونے کھون یت چی ژے زمین میونے کھوت ات کم سن کھوت او چین منو مطلب کیو چھے ترو بری گئے اوے ستم بوشا آد ہاوے تو سے بہ اچھی لاپا اٹھو زن دیارا اٹھو زن دیارا او نو رن تریش تریش خدایو تریش.